الحديث 21 عن أبي عمرو وقيل أبي عمرة سفيان بن عبد الله رضي الله عنه قال: قلت يا رسول الله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك. قال: قل آمنت بالله ثم استقم. رواه مسلم. اج سفیان کوڕی عەبدوڵڵاهی ثەقەفی خودی جرازیبت اد ایتا و گوهستن اد بیجت من گوتا پیغمبر خود صلاف لبن گوتنکت اسلام دا بیجمن اج بلیتا اس پسیارا ویش کسی دی نکم وی گوت بیجا من باوری بخود اینا پاشی خراست که مسلم ود گوهزت. اوه ایکشوان حدیثت مزنه ید پیغمبری صلاف لبن پیبکو قاعده دینی تیدا کم کرین و جه پسیارا صحابی آشکرات بتن کو برسوا پیغمبری صلاف لبن گلک دیا گرنگ بد. ای پیغمبر خوده گوتنک وصابو من بیجا پشتی تا از هوجه کسی دینه بم و پسیار جه بکم و جاهین هزرد کن برسف دیا چوابد. اد برسف دا پیغمبری صلاف لبن باورید گل استقامه کم کر گوته بلاتا باوری بخوده هبت و وی باوری خو ابدویجی را گهینه و بیجا پاشی ادگل و اعترافا اپ باوریه تو خل سر باوریه را گره و ی راست به و اف برسوه یا ورگرتیش گوتنا خوده إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. وج إمام عمر أدئت وقوهستن كوي أف آية السر منبر خانت إن الذين قالوا ربنا الله ثم استقاموا قلت يعني وان وكي في نكر معنى السر قلتنا خراستمان ودست ندا فندوفيلا وجا استقامت شيا استقامة أوا پشتی بر مروفی برک راست اد ایتا دان مروف ویرکی بگیرتو برندت نخوب ویلایی دا خار بکت نپلایدی دا و خراست کرن السرکا خود أوا مروف بردوامی السر طاعت وی اشکره و وشارتی بکت و خجوان کارا بدت پاش ید خود او جدای پاش و اوه هر او شیرته یا خود بخوشی الپیغمبری صلاف لبن و دی کفتیت وی کری دم گوتی فاستقم كما امرت ومن تاب معك ای محمد تو اوهجیت گلتا تو بکر بد وصا خراست بکن و کی فرمان پیل هواهاتیه کرن و مفایت استقامه گلکن هندک جوان اون یت آیتا بوری هاتین دم خدای مزنگوتی اویت باوری بخدای خو اینا یو استقامه سر باوری کری الدم مرنه ملیاکت بسروان دا اد این خاره و مزگینی ات دنوان که هین نطرسن شویتشت البره هوهی و بخم نکفن السرویتشت هوا الپاشخو هیلای خدای خلیفه هوا السر عیال هوا و او یکود بره هوا دتوان بحشت خوشی تدهی و نعمت تدهین اول آخرته و الدنیای خودت بجد وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا اگر وان استقامه لسرک راست کربا ام بارانک اپ مفادا بوان بارینین و رزقک بوشو برفره دادینه معنا الدنیای و الاخرت استقامه مفاید گهین تا خدان خو و اگرچه پیگیری تمام استقامه و کی فرمان پیل مهاتیه کرن کارک بصناهی نینه و دبت گلک یا بزحمت بت مروفک بشتن و بتمامی بجهبینت بله خود ریک کادی بومدانا کوه تخسیریه وگرد و که ماسیه تجیب کد او جیرکا استغفاره که مروف هر دم اعتراف بو خدای خوب که ماسیه خوب بکد و داخازا لبوری نجه بکد خدای مزانت آیت که داد بجد فاستقیموا الیه واستغفروه و هر وکی اوه اشارتک بوهنده که تخسیریه هوت استقامه دا هر ده هبت لو هین استغفار بکشن و دا خازا لبوری نشوی بکن دا اول هوا نگرد
و استقامه بری هر تشتکی ابدلی دبت چونکی دل ملکی لشیه چی گفت دل مروفی استقامه لسر نیاسین خوده و ترسا شوی کر تجیب و جویاناوی و خوهیلا پیویاوی بتنه و بره خوش هر ای که دیوار گیرا هنگی لش همید راست و درست بد و پشتی دلی ازمانت اید چونکی ازمان در برین شوی تشتید کتن یت دلی ده هی لو پیغمبری صلاف لبن گلک جارا شیرت بگرتن ازمانی الصحابیت خو ادکر و اگر تبفت بزانی کان استقامه النکسکی هیا یا نه بره خو بده ازمانوی مفاید حدیثه ایکش و حدیثه بو ما اشکرات بتن کو صحابیت پیغمبری صلاف لبن گلکت حریص بون وی تشتی بزانن یه مفایه وانت دهی لو گلک جارا واندا خازا شیرتا بخوش پیغمبری صلاف لبنت کر دو باوری اب استقامت ایتا را گرتن و او کسی باوری بینتن بله خلصر را نگرد او باوری چه مفایی ناگهینته چونکی تبتن الدمک نزیک او لیف ببت و برب کفره و بچت سه استقامه خیر دنیای و آخرت به دست خدانی و ادینت چار استقامه به دلی و ازمانی و اندام دیت لشی اتبت